قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب۔ بگوش کہ اے منی ایمانداریں بندیاں، بترس ات چہ وتی پروردگارا، و پہ ہمایاں کہ جوانیں کار اش کتگ ماں اے دنیایا ہوں وشی ہست، و اللہ ءِ زمین سک پراہیں۔ بے شک کہ پہکا پہک دیگ بیت صبر کنوکاں آیانی مز بے حساب و دادا۔ مراد بہشت انت و ایدگہ دنیاوی فوائد انت کہ آ مسلماناں چہ نیکیں کارانی کنگا رساں۔ ادا ہمے نیمگا اشارہ انت کہ اگاں یک ہنچیں مسلمانے ہست کہ آئی جند ءِ ملک ءِ تہا پہ آئی اسلامی احکامانی سرا عمل کنگ گران انت، گڑا وتی اے ملکا ویل بکنت و انچیں ملک و جاگہے شوہاز بکنت و ہمودا بروت کہ اودا اسلامی احکامانی سرا عمل کنگا آزاد ببی، پرچا کہ اللہ ءِ زمین پراہیں و اے وڑیں جاگہے اے پراہیں زمین ءِ تہا ضرور دست کپی۔